صريح. عنده انتاجين خوسنا تاجين خوسنا على ست نعاس الجزء سلمان نقدر لا تخدم دغري رومين لو خدام اخدم غير يتشي خدمه اخدم ارجع نخدم خير تشوي نخدم بريد اليوم الكاسو نخدم ابريد تشوي هاد كان يرومن سيسان كل شيء مزيان عنده كيخدم شحال ها هو قلت لك القنطره ديالو المخشون ماشي المخشون هذاك القنطره هو اللي دارها هذه القنطره ديال العطشان ديال ماشي ديال العطشان ديال ايش خباش هو اللي دارها انا خدمت فيها هو اللي خدم ذاك الساقيه وما كان بكري ما كان لا الماء لا والو دار الساقيه ورد الماء كيف رقى الناس كيديروا الزيتون ابريد نصفرو ياك اي ابريد نصفرو ابريد تازوتا تازوتا ولا ابريد الزوطه. Et l'eau dans ce pays est le bien le plus précieux. La Séguia allait à une plaine qu'on appelle Ndez. C'était très difficile parce qu'il y a beaucoup de montagnes. C'est dangereux. Il y a des gens qui disent l'eau n'arrivera jamais à Ndez. Comme M. Casso a entendu ça, ou bien quelqu'un lui dit ça, il a dit, si j'entends quelqu'un dire que l'eau ou bien la Séguia n'arrivera pas à Ndez, je vais l'emprisonner jusqu'à ce que l'eau arrivera à Mdes. Et vraiment, il a emprisonné quelqu'un. ايوا الساقيه هذا فين يمشي؟ هاد الساقيه كتمشي من هنا لطرعرة الحكام ديال صفرو بعيد بزاف وغتكون واحد 7 كيلومتر هكا الزيتون والجرده وكلشي كيديروه. شكون كيخدموا هنا شكون؟ هاد الساقيه كانت راسها كاسو غدامه الخدامه كيخدموها الناس اللي دازوا في الحرب ديال فرنسا مع الالمان عطاتهم فرنسا باش يخدموا هنا يشدوا البلاد ديك الساعه. On doit aussi à l'action du capitaine Cassou le barrage d'Elborge. 2 canaux permettaient d'irriguer l'oasis. Ce petit barrage a tenu presque 70 ans avant d'être emporté par une crue. Reconstruit, il connaît un petit problème. L'eau passe par-dessous et non par-dessus. Mais on va réparer ça très vite, bien sûr. On doit aussi au capitaine Cassou toutes les pistes qui sillonnent la région. Peut-être créées pour aller voir si les Berbères restaient bien sages, mais devenus des liens de communication indispensables. Les anciens disent que le capitaine lui-même prenait souvent la pioche et participait aux travaux. Geste politique sans doute, mais significatif. Petite digression, on apprend des choses. ترصيف لا اخبون ترصيف لا اليمان لي بريزون ديال الالمان اللي كشف في ça. Les prisonniers de l'allemand. Le capitaine était-il aussi impressionnant que le roi Moulay Ismaïl? اسمه الفورمانز Il avait de la prestance donc. Son physique présentait toutefois un petit défaut. Oh, bien minime, mais quand même. عنده هذا يوني ايوا كبير شويه كبير كاسو طويل ولا طويل وعفريت تنزل مسميد ها تنزل جيت تنزل شمشي هادو ها داروا بحال هكا بحال ديدي بحال دندو بحال دندو هكا هكا كاسو طويل وعنده هذا النيف هذا عيل كبير مسميد نزل بس هكا هذا دابا
كان معوجين له شويه تعوجوا له النيف تاعو شويه كان واني حمار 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 Un vrai colonial donc. كان حمار كان حمار النيف وهذا النيف طويل وتعوج شكوشي عنده الطوال هنا ومعوجين هنا خواو هنا داروا هكا ومعوجين شويه داروا هكا شويه شويه Aïe, كبير كبير. كبير بحال التلميذ. Allons bon, ça m'apprendra à poser des questions idiotes. Abordons maintenant le chapitre de la cruauté. Je ne crois pas qu'il fût au niveau du roi Moulay Ismaïl, mais le capitaine Kassou fut un homme dur. Les avis sur la question sont unanimes. كرم علي كروم علي. كاسو وهر شويه ياك. شويه ولا بزاف؟ ماشي نايم شويه سوا شويه ولا بزاف وهر؟ شكون؟ كاسو. اي اذا شي فرطه كيقتلها ما بقاتش نزاح. وين دابا؟ كاسو صعيب شويه كاسو صعيب شويه هذاك كاسو صعيب شويه بزاف ولا هاي مزيان واحد الرجال كاسو خدمه وهر هاي بزاف. واعر بزاف كاسو بزاف. علاش ما كيخدمش علاش غير كيجلس كيتجمعوا يسيبوا 3 ولا 4 كيتجمعوا واش كديروا لنا غير حنا قاعدين الله الحبس علاش ما كنخدموش وهر بزاف. علاش ما كنخدموش يا كاسو يا ولدي يا كاسو يا ولدي خدام كاسو خدام بزاف خدام كاسو بزاف خدام كاسو الناس يزدا يستخدم كاسو مليح اللي يزدا يخدم مليح. هاي كاسو ترافاي بيان. واحد الحاجه وخلاص هاي ما عقلتيش على نيفو كي داير؟ ما عقلتش على النيف ديالو كي داير. غنكذب عليك؟ لا ما خصنا المفيد. لا نيشان نيشان غاتبدا شويه هو مربع مربع عندهم ما كتقدروش تشوفوا فيه تشوفيه Il se souvient pas parce que شوفيه ils n'ont jamais osé de regarder en face. اسمع وانا الشوفه ديالو هاو المراه لا شافت فيه ترمي من كرشه. كلام يقول لك قال لي انا مقدم وكيشدوا من هنا كيبغيو يضربوا الا ما مشى دا شي حاجه يقول له سير جيب هذاك وما جابوش كيشدوا من هنا والله اجي هنا لابد واش كيدير وديك واش كيدير كاسو كيدير الساقيه هنا صافي معنا واحد المخدم بحالي قال له انا المخدم كان وريه قال له هاك تحكم ماشي انا اللي نحكم على خاطر علاش كيقولوا هذا الشيء اللي نديرو كاسو ميزو داك الشيء وقال له هادو ماشي عليك نديرو وقال له طربوا الجوري قال لي هاك تحكم ما كان اللي كيقربوا كيقولوا هكاسو ايوا سكوات تشوفوا تهرب تدخل في الارض تدخل في العافيه ما تدخلش في العافيه. كاين واحد موتور داروا موتور هنا في واحد المرجع كيخويو الماء من الموتور واحد الطايا تهرس لهم المنابير باش كيديروا مارش تهرس صافت المخازنيه جاو عندنا انا مازال صغير كنسرح كسيبه وداونا ب6 5 دراري واحد البنت وداونا الكاسو انا شادين من هنا اي وهار وقصح تقول لي الله تقول لي الباب
ركلني بركله خرج من الباب واش شدوه ضربوه مزيان هذو ها ولاو يا ولا حبوبه جا سحبوا بلا حمر من حمر لا ما طيشه شدوه مزيان عمروا العودات عمرو ما خدموش ديك الساعه وانا حاضر انا خدمت في العوده ديك الساعه كيخدموا غير البغال شويه قال لهم غادي يخدموا العودات كيخدموا العودات بالسوالي ديالهم كيرفدوا الرمله وكيكونوا 3 المخازنيه ولا 4 المخازنيه وكيمشيو مع مالين الشانطي يلا 4 في 4 4 في 4 يحطوا يرجعوا المخازنيه قدامهم بالخيل كيخدموا ديك الساعه ذاك كاسو. Certains problèmes lui tenaient particulièrement à cœur. C'était une sorte d'écologiste avant l'heure. جاو الخيمات كلاو تما شربوا كملوا داك الشيء لقى واحد الرجل حرق تما شي لرز وغوتو قال له اجي كيقول له اهرب غادي يضربك هرب وهو ما هرب شيء وسرق كاسو ضربو كاسو لهنا يحلو السنان. Amour de la nature, quand tu nous tiens. هذاك كاسو وار كيعطي المسلمين العصا راهم حيت يتخدم الشانطي كيضربوا الناس في الخدمه كلشي في الخدمه اللي يجي يشوف هذاك خدامه يخدم كيخدم يضرب بالسيف عنده الفلوس شويه ولا بالسيف؟ اذا تخلص المدينه لا والو الفلوس والو ضربوا بليك كان الفلوس المخزن ما كانش الفلوس لا والو كيدير خدمه بالسيف لا بالسيف 15 جور 20 جور 4 جور والو الفلوس ولا ما يبغيش ضربوا بليك الفلوس يا وري لنا هذا يخدم عمود عصا ديما بغا يخدم عصا في الحبس الحبس. En fait, le système était simple. Les prisonniers n'étant pas payés, pour faire avancer le travail, il suffisait de mettre tout le monde en prison. كيعطينا والو كان غير الكرفي ما كان غير الكرفي هذيك انا نصح بها ما كان غير الكرفي كان غير الكرفي لا اللي خدام نقع ايوا سيدي بزاف كاع على خاطر كيبدلوا كتخدم 4 ايام ولا 10 ايام تخدم ما يمسن يمرموش الماده ايش عبد الله ايوا صافي ايش عبد الله صحاب البلاد بالسيف ولا ها خدمه بالسيف ايوا كيقولوا تخدموا هاد الموضوع كيجيو كيعلموا الخايده والخايد كيعلم الشيخ الشيخ كيعلموا الجواري كيقول له سير شوف لا الخدمه بالسيف واحد بالسيف كاسو بالسيف المصلحه الا ما بغاش غدم الا ما بغاتش غدمها ايوا اللي علموا المخدم بالسيف يخدم ايوا ونوري غادي يخدم ونوري بغينا غادي يخدم النوبه ديالك تخدمها والله الا تمنيك تمشي للحبس الحبس الحبس C'est une piste de Cassou, ça. Ouais. Mon père me raconte que Monsieur Casso a fait travailler ce chemin-là. Bon, les prisonniers qui ont travaillé ce chemin-là ont chiné. وكاين الحديد كاين مول الحديد ما فيها شك كاين اللي عنده الحديد بالسلسله كيديرها بالمحزنه لا دوزها كاسو Le capitaine Cassou ne pouvait pas lutter avec Moulay Ismaïl sur le terrain de la polygamie. Mais au sujet d'une jeune fille du village, une beauté berbère sans pareille. هذيك عمرها زوينه لالا زهراء وتنستي لالا زهراء زوينه بزاف زوينه بزاف. Tout le monde dit qu'elle était très belle. Voici Lalla Zahra. À droite, bien sûr. Ici, à gauche, 30 ans après le départ du capitaine,
ce qu'on appelle une belle femme. Avec son troisième mari, un peu en retrait et beaucoup plus bas. On n'y croit pas une seconde. Et 5 jours avant sa mort, le geste toujours gracieux et une lumière dans l'œil. Sa sœur n'a pas voulu s'exprimer sur la question, mais elle branle le chef, ce qui peut passer pour un message codé. On l'a vu, on doit au capitaine Cassou de nombreux ouvrages d'art dans la région de Boulman. Mais pour le pont de Taferdoust, il semble avoir calculé un peu large. En effet, avec la paix française, la disparition des guerres tribales et des razzias a encouragé les habitants à déserter les Ksars, villages fortifiés où ils étaient groupés pour mieux se défendre, mais où ils étaient à l'étroit. Ils ont construit dans la vallée des maisons plus grandes et plus confortables. Ils sont partis. Mais le chemin et le pont sont là, construits pour 1000 ans, ouvrages conséquents qui servent très peu. Mais l'inutile n'est-il pas la seule vraie marque de la puissance? À quoi sert la tour Eiffel? Et soyons sûrs que les ânes lourdement chargés apprécient le pont qui leur évite de suivre des chemins beaucoup plus ardus, et les jeunes filles aussi. Cassou ne fut pas un grand homme de l'histoire, ça se saurait. Avait-il au moins, tout simplement, les qualités d'un homme? Dis-lui, s'il met tout le monde en prison, il n'est pas juste. Il n'aime pas la oisiveté, c'est tout. Dis-lui, s'il met tout le monde en prison, il n'est pas juste. ليش معنا بزاف كلشي مبنيه هي الحبس معناتها انه ماشي معقول. إذا دار شي حاجة دابا ما كيبغيش باش يتجمعوا تما في الفيلاج. فهمتيش؟ بينه ولا كيتجمعوا في الفيلاج ما تعرف اش غادي يديروا. كيقول لهم ما تجمعوش. عندنا صراحة معقول ما عندوش يخرج لا إما اللي دايس جنبني الحبس ما قلناه ما اللي دايس ما يمين يستطيع في الحبس يا ما يمين تاو يدنغ الحبس وجينا يخدم اللي ما بغاش يخدم اللي ما يبغاش يخدم كيقول له تمشي للحبس السيرفيس عنده عنده السيرفيس. وهر شويه وهر واني واعر بالحق ماشي بالباطل. كيسيب بنادم صارخ ولا هذه ما كان غير الحديد يدير غير الحديد ما كان غير هذه. واني من الخدمه يصير واقف مع واحد ولا جوج